Hello dear viewers, Assalamu alaikum. You are here with us at String of Pearls. I am Muhammad Asif Bashir. Today I am going to introduce you an international cyclist, Muhammad Ali Bash, who is Pakistani, but he was born in Saudi Arabia. I am doing job in طريف city at Northern Border University. The Dean of Science and Arts College, Dr. Mzkir Nasir القحطاني, has invited Muhammad Ali Bash to present him an honorary shield. We really appreciate his efforts to spread the message of peace in KSA here. He started his career from Pakistan. He started his journey from south of KSA and he is right now in northern border city طريف. After that he will go to Riyadh. Then from there he will directly go to Dubai. माशाल्लाह तबारकल्लाह नाज़रीन, बड़ी मेहरबानी आप लोगों की कि हमें इतनी इज़्ज़त बख्श रहे हैं आप लोग। अमर पैगाम दहशतगर्द के ख़िलाफ़ हम ये कहना चाहते हैं कि अमन हो जाए सारे मुल्कों में, पाकिस्तान हो, सऊदी अरब हो, कहाँ भी जो भी दुनिया के मुल्क हैं उन पे हम यही कहना चाहते हैं कि बिल्कुल अमन हो जाए, क्योंकि सबसे बेहतर और सबसे बड़ी बात है अमन की। खाना कपड़ा मिल जाता है, रोटी, लेकिन अमन की जो मेन बात है वो मिलना चाहिए हमें। हम उसके लिए जद्दोजहद कर रहे हैं। अल्लाह ताला ये हमारी जद्दोजहद जो है कामयाब करेगा। मैं आप लोगों का बहुत शुक्रगुज़ार हूँ नाज़रीन। मोहम्मद नासिर साहब का मैं बहुत शुक्रगुज़ार हूँ जिसने मुझे कल से कवरेज कर रहा है इधर محافظة طريف में, ये मंतक़त अरारा में आ रहा है। मैं इनका बहुत शुक्रगुज़ार हूँ, बड़ी मेहरबानी लोगों की मेरे को। السلام عليكم ورحمة الله وبركاته. صحتك ان شاء الله كويس. طريقة سودانية. تسلم الله يبارك فيك. الحمد لله. تسلم الله يبارك فيك. حياك الله. حبيناك الله يبارك. تسلم الله يبارك فيك. الله وجيهكم بالصحة والعافية إن شاء الله. وأنتم الحقيقة الذي تنجزون تقدمون جهد للطلاب أساسا يطلعون دكاترة ولا يطلعون مهندس. والله نحاول قدر المستطاع والله يعني. بيض الله وجهك. يقول لك من علم الحرف اللي قلت عبد اللغة. فأنتم تستاهلون الحقيقة. والله حبيبي يعطيك العافية. والله شرفتنا كثير جدا. حقيقي يعطيك العافية. شفعة كبيرة. الشرف لي أنا. تسلم الله يبارك فيك. السلام عليكم ورحمة الله وبركاته. أهلا والله يا مرحبا، حياك الله يا مرحبا. شلونك؟ صح شرية كيف الحال؟ شكوى كانت كيف الحال؟ سوى يطلع أحد البحر بعد عروس. وقت النوم بس الطريق شنو؟ نعم طال عمرك لابد من مراكز المحظوظ، مراكز الهلال الأحمر، محافظة، قرى، يصير عندهم خلفية إن في حاجة، فينسقون لنا في السكن، تأكل الشغل، وبعضهم أكثر الأوقات على حسب. ये इंटरनेशनल साइकिलिस्ट ट्रैवलर साइकिल पर पूरी दुनिया घूमता है। पाकिस्तान से हम दुनिया सारा जहाँ जद्दा मक्का यहाँ से दुबई रियाद साइकिल से हम दुबई कुवैत बहरीन شهرين ما قطعت مسافة طويلة، كل يوم على ذبيحة
والله العظيم صحيح هذه ما هي من صالح. ऑफिस में हम एंटर हो गए. يكفينا اللي عندك يعني. هلا والله اني تاخرت على المحاضره علشان هذا شرف لي انا طال عمرك اليوم اني اقول في جامعه محافظه طريف رابعه. نتكلم خمس ولكن يعني شرف لي طال عمرك اليوم اني اقابل الدكتور في جامعه محافظة طريف تبع المنطقة الشمالية، وهذا شرف عظيم بالنسبة لي أنا. من ضمن رحلاتي اللي طالعة على الخليج نعتبرها وسام لنا استقبال الجامعة، والله يوفقكم إن شاء الله وإلى الأمام. ورسالة موصولة إلى خادم الحرمين الشريفين الملك سلمان بن عبد العزيز، وإلى ولي العهد الأمير محمد بن سلمان، وإلى الأسرة المالكة، وإلى الشعب السعودي النبيل الكريم، وإلى أهالي محافظة طريف تابع منطقة مدينة عرعر. وخاصة الشكر للدكتور مزكر ناصر القحطاني، حقيقة أشكره جزيل الشكر وبيض الله وجهه يعطيه الصحة والعافية وأتمنى له التوفيق إن شاء الله. هذه هدية طبعا بمناسبة زيارتك لنا نيابة عني وعن الزملاء في الكلية، وهي هدية متواضعة ولكن بيض الله وجهك. أنا بعتبر عمرك هذا وسام وتاج على الراس. الله يعطيك العافية. بالعكس هذه أكبر هدية بالنسبة لنا مقابلتكم اللي يشجع بنات الحركة الرياضية. والله العظيم ما اقول لك يمدحونك، لا انت أنا آسف. انا اسف والله كيف انا محاضره أنا أستاذن يعني طلاب الأخ القاعة. سعيد والله. لا دق علي. المهم اي خلاص. المهم الله يرحم والديك، اي شيء في المدينه تبغاه في السنه. انت ولد العزه. عندك الكابتن عبد اخر سنه ان شاء الله. वो क्लास में भी. حواسيج كيف؟ خلاص؟ عالمي. انا اعشق العالمية. अच्छा ये يلا صورة صورنا. وين الكاميرا؟ صور. वीडियो ले. يوتيوب. انا اسف وقال لي والله سكت اذا كان يلحق شيء. لا ما في. لا بس ما كنا نعرف. لا انا اسف. لا هو الله يحييك ما كنا نعرف والله. عمرك اول شيء بارك الله فيكم. خلفوني امسك سنه ندري ما ندري. لا شليتها بعد ما لا جيت وشليت. لا خذ راحتك. بس احنا جينا اساس انه قلنا ما في احد واسفين ازعل. لا حياك الله بس حبيت اعتذر منكم. وشكرا لكم طال عمرك على حسن الاستقبال والضيافه الكريمه. يعطيكم العافيه. الله يحييك.